الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المهجلين أطيب الطيبين وأطهر الطاهرين مولانا ومولى الثقلين حبيبنا محمد جد الحسن والحسين صلوات الله وسلام عليه وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الأنصار والمهاجرين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق سان، شوق سان، محبت سان گڏجي وڏي آواز سان درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا وسندنا ومولانا ومرشدنا ومنعمنا ومأوانا وملجانا حبيبنا وطبيبنا ونور قلوبنا سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وعترته وأهل بيته أجمعين. حضرات علماء ڪرام، سادات عظام، بزرگان دين، حضرت قبله سائين مسڪين سائين دامت برڪاتهم العاليه، قبله سائين قرب ڌڻي بادشاهه دامت برڪاتهم العاليه، اسٽيج تي موجود ٻيا علماء ۽ پيارا دوستو بزرگو، الحمدلله الله تعالي جا ڪروڙين ڪرم ۽ احسان جنهن الله اڄ ڀلاري ڏينهن تي ڀلاري وقت ۾ اسان کي ذڪر امام حسين جي مجلس ۾ شرڪت جي سعادت عطا فرمائي آهي. ڪو ماڻهو پنهنجا ڪم نه سيڙائيندو آ، اسان مان هر ڪو ماڻهو مصروف آهي، پنهنجا ڪم ڇڏي، پنهنجا گهر ڇڏي هن تپش ۾، هن گرمي ۾، هن نٽهڻ اس ۾ ذڪر امام عالي مقام ۽ شهداء ڪربلا جي فضيلت ۽ شان ٻڌڻ جي لا جيڪي آيا آهن، يقين ڄاڻو ته الله وٽ اهي مقبول آهن. مديني واري سائين وٽ اهي مقبول آهن جيڪي نبي جي ٻچڙن جو ذڪر ٻڌندا ۽ ٻڌائيندا آهن. الله ڪريم کان دعا آهي الله اسان جي سينن کي مصطفيٰ ڪريم ۽ نبي جي ٻچڙن جي سچي محبت نصيب فرمائي. الله ڪريم کان دعا آهي ته الله اسان جي هيء حاضري پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. 149 سال گذري چڪا آهن هن مجلس کي. الحمدلله هزار ماڻهو پيدا ٿيا ته امامن جي ذڪر کي بند ڪيو وڃي، شهداء جي تذڪري کي ختم ڪيو وڃي، پر الحمدلله جيسين قاسم ولايت جو فيض جاري آ، سنڌ مان ذڪر حسين ختم نه ٿيندو. منهنجا مٺا، هي الله وارن جو فيض آهي، ڇو ته فيض وارا سلسلا سينه در سينه وڃي امام حسين تائين پهچندا آهن. هي فيض جيڪو توهان هن هيڏي وڏي جم غفير ۾ ڏسي رهيا آهيو، سائي رنگ جي تاج جي صورت ۾، جيڪا ساواڻ سيني جي اندر به محسوس پئي ٿئي، اها رڳي مشوري شريف مان نه ٿي اچي، نظر کڻي نهاريو ته اها تار سڌي جا سڌي ڪربلا جي امام جي سيني سان جڙيل آهي. ۽ الحمدلله هي فيض بند نه ٿيو آ، ڪنهن مخالف جي مخالفت ڪرڻ سان، ڪنهن پلڻ واري ڪنهن جهلڻ واري جي جهلڻ پلڻ سان فيض وارا فقير نه رڪيا آهن نه رڪبا، انشاء الله ڏينهون ڏينهن ڪم وڌندو ويندو. الله تعالي ڪندو آهي. الله مون فقير کي حق چڻ جي توفيق عطا فرمائي. مان پنهنجي لا اڄوڪي هن مجلس ۾ شريڪ ٿيڻ صد بار خوشي ۽ خوش بختي سمجهان ٿو جو الله تعالي مون کي الله وارن جي حڪم تي لبيڪ چئي ۽ ذڪر حسين ٻڌائڻ جي لا جمع ٿيڻ جي توفيق عطا ڪئي آهي. هاڻي متوجه ٿيو جيڪي الله جي پاڪ ڪلام قرآن مجيد مان ٻه آيتون هن فقير تلاوت ڪيون هن تن جو ترجمو ۽ تشريح ڪرڻ کان بعد ۾ ان شاء الله مان ذڪر امام عالي مقام ڪندس درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله. ڪا زبان خاموش نه رهي، محبت سان، ذوق سان، الفت سان، چاهت سان وڏي آواز سان درود شريف پڙهو صلي الله عليڪ يا. اعوذ بالله من الشيطان الرجيم رب ڪريم ٿو فرمائي يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة اي ايمان وارو، اي مؤمنو، او نبي تي ڪلمي پڙهڻ وارو ٻڌو، الله کان مدد وٺو صبر جي ذريعي ۽ نماز جي ذريعي، ڇو ته ان الله مع الصابرين. الله صبر ڪرڻ وارن سان گڏ آ، جن صبر ڪيو الله انهن جو ساٿي آ، سانجهي آ، مددگار آ. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. نه چئو جيڪي قتل ڪيا ويا منجھ الله جي راھ جي مئل نه چئو بل احياء بلڪه اهي حيات آهن اهي زنده آهن ولڪن لا تشعرون. توهان شعور نه ٿا رکو، توهان عقل نه ٿا رکو، توهان کي سمجهه ناهي، اي انسانؤ! توهان کي خبر ناهي ته قبر ۾ الله پنهنجن خاص ٻانهن کي ڪهڙي حياتي عطا فرمائي آ. ٻه آيتون. عجيب ڳالهه آهي، لڳو لڳ الله تعاليٰ ٻئي آيتون بيان ڪيون آهن، ايمان وارن سان مخاطب ٿي، هڪڙي آيت ۾ الله جيئڻ جا اصول سيکاريا آهن ۽ ٻي آيت ۾ الله مرڻ جا اصول سيکاريا آهن. توجه مون ڏي آ با، مون کي خبر آ، سائين جن فرمايو سائين صبح جو اٺين بجي کان وٺي هي عاشق ويٺا آهن پيا ۽ ائين ويٺا آهن جيئن هينئر ڀرپور اجتماع آهي. ٿڪجي پيا هوندؤ، برابر توهان مان پنهنجا سڀ ڪم ڪار ڇڏي آيا آهيو، پر مان ٿوري دير جي لاء آيو آهيان ته زور سان سبحان الله به چوندا اچو، مون کي به خبر پوي ته توهان سجاڳ ٿي الله جو قرآن ٻڌو پيا. ۽ عاشق ٿڪبا ڪونهن ڪي الحمدلله، زور سان چئو سبحان الله. پهرين آيت ۾ الله تعالي ايمان وارن سان خطاب ڪيو، اي مؤمنو! اي ڪلمي پڙهڻ وارو! الله جو مؤمنن سان خطاب آ، منافقن سان نه، ڌارين سان نه، پراون سان نه، هن مشوري شريف جي عاشقن سان خطاب آ ته اي ايمان وارو! او مؤمنو! او نبيء تي ويساهه رکڻ وارؤ! او سائينء تي جان فدا ڪرڻ وارؤ! ٻڌو! مان الله توهان سان مخاطب آهيان. ايمان وارن جا ڪن کڙا ٿيا. اڄ جناب باغ مان الله ڏي ٻانهو متوجه ٿيو. منهنجا مولا ڇا حڪم آ؟ رب ٿو فرمائي، استعينوا بالصبر والصلاة. جڏهن ڏک اچي، جڏهن غم اچي، جڏهن درد اچي، جڏهن پريشاني اچي، هاء واڪا نه ڪيو. قرضن جي صورت ۾ مصيبت ايندي آ، ڪڏهن درد پهچندا آهن، ڪڏهن سور ايندا آهن، ڪڏهن پريشاني ايندي آ. تون بيروزگار آهين، مهانگائي وڌي وئي آ، گهر ۾ محتاجي آ يا جسم ۾ بيماري آ. الله ٿو فرمائي، ڏس مان الله ٿو ڏيانء، عمل تون ڪر، مدد مان الله پاڻ فرمائڻ وارو آهيان. سجاڳ ويٺا آهيو ڀا. رب ٿو فرمائي درد پهچن، ڏک پهچن، درد اچن، تڪليفون اچن، رڙيون نه ڪر، دانهون نه ڪر. منهنجي مرشد دلبر سائين شعر چيو ته ائين چئو هزارن غمن ۾ ڏنم مسڪرائي سڄڻ تان هي سرڙو. ڇڏيو ٿم سهائي پنهنجي مالڪ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي پو هزارن غمن ۾ ڏنم مسڪرائي سڄڻ تان هي سرڙو. سبحان الله الله ٿو فرمائي جڏهن ڏک پهچي، غم پهچي، تڪليف اچي، زندگي ڪيئن گذارڻي آ، زمين جي مٿان رهڻو آ ته ڪيئن حياتي گذارڻي آ، الله ٿو فرمائي رڙيون دانهون نه ڪيو، بي صبري وارا ڪلما نه چئو، هاء واڪا ڪرڻ وارا نه چئو، منهنجا مولا پوء ڇا ڪيون؟ ڪهڙو دڳ وٺون، ڪهڙي رستي تي وڃون، ڪهڙي شيء تي عمل ڪيون؟ رب ٿو فرمائي، استعينوا بالصبر، پهريون ڪم اهو ڪيو جو توهان صبر ڪرڻ وارا بڻجي وڃو. چئو سبحان الله. ابا مصيبت ايندي آ، ماڻهو يارن ڏي ڀڄندو، ماڻهو دوستن ڏي ڀڄندو، حضور غوث الاعظم پيران پير، محبوب سبحاني، غوث صمداني، شهباز لامڪاني، قنديل نوراني، مرشدي محي الدين عبدالقادر جيلاني، حسني حسيني رضي الله تعالٰي عنه وارضاه ٿا فرمائن، ماڻهو تي جڏهن مصيبت ايندي آ، فتوح الغيب جا لفظ آهن، سائين ٿا فرمائن، جڏهن انسان تي ڏک پهچندو آ، اول پنهنجي مال تي ڀروسو ڪندو آ، پئسو خرچ ڪندس، دولت خرچ ڪندس، مان نجات حاصل ڪري وٺندس، پئسو ڪم نه آيو ته پنهنجي بازو تي ڀروسو ڪندو آ، مان طاقتور آهيان، مان قوت وارو آهيان، منهنجي اندر طاقت آ، مان هن مسئلي کي حل ڪري ويهندس، پر جڏهن پاڻ به محتاج ٿي وڃي، پوء ساٿي ڳوليندو، سانجهي ڳوليندو، عزيز ڳوليندو، وڏيري ڏي ويندو، امير ڏي ويندو، M N A, M P A جو وڃي دروازو کڙڪائيندو چيو وڃي، دنيا دارن وٽ ويندو، پر جڏهن اتان به ڪم نه ٿئي، چئني پاسن کان جڏهن ٻانهو مايوس ٿي ويندو آ، اوڏي مهل ان جو توجه الله ڏي ويندو آ، مولا هاڻي منهنجي مدد فرماء. دستگير ٿو فرمائي جي پهرين ڏينهن سڀ وسيلا ڇڏي، سڀ ڪم ڇڏي، پنهنجي جان، مال، ملڪيت، يار، دوست، عزيز سڀ ڇڏي، پهرين ڏينهن الله ڏي متوجه ٿي، الله توکي ڪنهن جو محتاج ڪندو ئي ڪونه. چئو سبحان الله. اسان ۾ عادت آ جيڏي مهل ڪو ماڻهو جهيڙو ڪندو هڻي دنگ ڪنداسين، وڙهي پنهنجو مطلب پورو ڪنداسين، پوء جيڏي مهل نه پڄنداسين پوء چونداسين بابا الله ڄاڻي، پوء الله الله وائي آ، پوء الله تي ڀروسو آ، نه. مديني واري سائين فرمايو صبر اهو آ جيڪو پهرين لمحي ڪيو وڃي، جيئن مصيبت اچي فورن ماڻهو چوي مون پنهنجو معاملو پنهنجي الله جي حوالي ڪيو آ. پهريون ڪم ڪيو صبر ڪيو والصلات او جناب باغ ۾ اچڻ وارو قرآن ٿو فرمائي ٻيو ڪم اهو ڪيو جو تنهنجي زندگي نماز پڙهندي گذري الله کي ياد ڪندي گذري الصلات جي هڪڙي معنيٰ نماز اهي ٻي معنيٰ دعا گهرڻ آ مصيبت اچي درد پهچي، تڪليف اچي، سر الله آڏو جهڪا، هٿ الله آڏو ڦيلا، رب کي سڏڙو ڪر، منهنجا مولا محتاج آهيان، ٻانهو آهيان، عاجز آهيان، عاصي آهيان، گنهگار آهيان، تون مدد نه ڪندين ڪير ڪندو، تنهنجو در ڇڏي ڪنهن جي در تي ويندس، تو مالڪ وٽ نه ايندس ٻيو ڪنهن ڏي ويندس، الله کي عرض ڪندو وڃي، الله ٿو فرمائي، ان الله مع الصابرين. سبحان الله. سبحان الله. رب ٿو فرمائي، اي ايمان وارا! جي صبر ڪرين، مون سان تعلق قائم ڪرين ته مان الله اعلان ٿو ڪيان، مان الله ان صبر ڪرڻ واري جو ساٿي آهيان. اوهان جي رب ساٿي بڻجي وڃي ڪنهن شيء جي پرواهه آهي؟ ڳالهايو هينئر الله ڪندو ڪنهن مصيبت ۾ نه پوندو. الله توهان کي هر مصيبت کي دور ڪندو. پر هينئر جيڪڏهن ڪو ماڻهو دردمند اچي قبلا مسڪين سائين جي درگاهه ۾ قبلا مهرباني ڪيو نظر ڪرم ڪيو سائين فرمايو ابا پريشان نه ٿي مان توسان گڏ آهيان. دل نه ٺاري. سائين جو چوي مرشد چوي، مرشد چوي مقتدا چوي، مهتدا چوي، اسان جو اڳواڻ چوي ابا پٽ مريد دلگير نه ٿي مان توسان گڏ آهيان ته مريد جو پاء رت جو وڌي ويندو. جي بيمار درگاهه تي آيو مرشد دلاسو ڏنس ته پنهنجي پيرن تي هلندو ويندو. ابا مرشد دعا ڏني آ اڏجي وياسين. چئو سبحان الله. مرشد جي دعا، مرشد جي آسري، مرشد جي مهرباني جو اهو ڪمال آ. ٻڌا جنهن جي لاء الله فرمائي ته دلگير نه ٿي مان رب توسان گڏ آهيان. سبحان الله. الله تي ڀروسو ته ڪري ڏس نه مٺا. يار ريجهايئي، مائٽ پرچايئي، ماڻهن جي در تي هلي وئين. هڪ دفعو منهنجي الله کي به ريجهائي ڏيکار، هڪ دفعو منهنجي مالڪ جو به در وٺي ڏيکار. ايمان وارو ته ائين چوندو آ، دنيا رسي ته ڀلي پئي رسي، شال منهنجو مالڪ الله، شال مديني وارو سائين راضي رهي. منهنجي مرشد دلبر سائين جو شعر آ، چئو ته پڙهان. چئي ٿو هڪ تون رسيندار، دنيا رسي تان رسندي رهي ڀلي. هڪ تون رسين دلدار، هڪ تون رسين دلدار، دنيا رسي تان رسندي رهي ڀلي منهنجو توسان روح جو رشتو ٽٽڻو نه آ ڪڏ نينهن جو ناتو منهنجو توسان روح جو رشتو ٽٽڻو نه آ ڪڏهن نينهن جو ناتو قرب ڪرين قربدار الله قرب ڪرين قربدار دنيا رسي تان رسندي رهي ڀلي. دلبر سائين جي دل جا دلبر مهر نظر ڪر سهڻا سرور اسان سنين جي دل جا دلبر مهر نظر ڪر سهڻا سرور غم لاهين غم ٽار. هاء غم لاهين غم ٽار، دنيا رسي تان رسندي رهي ڀلي. پڙهو صلي الله عليڪ يا. ايڏا ٿڪا به ڪونه هوندو جو آواز به نٿو نڪريو درود جو محبت سان وڏي آواز سان درود پڙهو صلي الله. سبحان الله ابا هي آيت هئي جنهن ۾ الله سيکاريو ته جيئڻو ڪيئن زندگي ڪيئن گذارڻي توجه آهي هيڏي مون ڏي متوجه ٿيو هيڏي هيڏي ڏسو مون ڏي منهنجو منهن نٿو وڻيو ڇا هيڏي ڏس. الله هن آيت پاڪ ۾ زندگي گذارڻ جا اصول سيکاريا ته جيئڻو ڪيئن آ. وري ٻي آيت ۾ لڳو لڳ گڏو گڏ فورن الله فرمايو ته ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. هاڻي جيڪو الله کي راضي ڪري، رب جي معيت ۾ اچي وڃي، الله جي معرفت جي ڇانو ۾ اچي وڃي، رب جي قرب ۾ اچي وڃي، الله وارو بڻجي وڃي، اهو هميشه رب جي راهه ۾ رهندو آ، في سبيل الله رهندو آ، رب جو بڻجي ويندو آ. الله جو قرآن ائين نه چيو، في سبيل الله چئين ته رستي الله جي ۾، ائين نه چئين ته جهاد ڪندي مري وڃي، ڪافرن سان وڙهندي مري وڃي، ميدان جنگ ۾ هجي، نه نه، رب ٿو فرمائي، يقتل في سبيل الله. جيڪو رب جي راهه ۾ مري وڃي، جيڪو مٿين آيت ۾ الله ٻڌايو، منهنجا بڻجي وڃو، منهنجي معيت ۾ اچڻ وارا ٿي وڃو، مون رب جا بڻجي وڃو، تنهنجو اٿڻ الله جي لا، تنهنجو ويهڻ الله جي لا، تنهنجو ڳالهائڻ الله جي لا، تنهنجو نهارڻ الله جي لا، تنهنجي گفتگو الله جي لا، تنهنجو ڏيڻ وٺڻ الله جي لا، تنهنجي محبت الله جي لا، تنهنجو پرچڻ الله جي لا، تنهنجو رسڻ الله جي لا، تنهنجي دشمني الله جي لا، تنهنجو رشتو ڳنڍڻ الله جي لا، تنهنجو رشتو ڇنڻ الله جي لا، جڏهن مڪمل حياتي جو هر هر قدم رب جي لا بڻجي وڃي، اهو ٻانهو عام رستي تي ناهي في سبيل الله آهي. سمجهو ٿا ابا ڳالهه کي. اميد آ ته منهنجون ڳالهيون وڃائيندؤ ڪونه. الله جي رستي ۾ آ. رب ٿو فرمائي، منهنجو ذڪر ڪندي، منهنجو نالو وٺندي، مون الله کي ياد ڪندي، مون رب کي پڪاريندي، مون رب جي رستي تي عمل ڪندي ڪندي مري وڃي ته ان کي مئل نه چئو، اموات، مئل نه چئو، مري ناهي ويو، اهو قبر ۾ به زنده آهي. اهو قبر ۾ به حيات آ، اهڙي حياتي ڏني اٿمانس، اهڙي زندگي ڏني اٿمانس، اهڙو ته ان کي جياريو اٿم، رزق به مان رب ڏيندو آهيانس، کارائيندو به مان الله آهيانس، پياريندو به مان الله آهيانس، ڇو ته زندگي منهنجي لاء گذاري، پنهنجي مخصوص حياتي، 20 سال، 30 سال، 50 سال يا سو سال زندگي گذاري، سا منهنجي لاء گذاري، پاڻ مري ويو، هاڻي جيڪا زندگي پڄاڻيء تي اٿس، قبر ۾ پئجي ويو، هاڻي مون الله جو وارو شروع ٿيو آ، مان رب ان جو شان وڌائيندو ويندس، وڌائيندو ويندس. چئو سبحان الله. سبحان الله. ابا هي جناح باغ آهي، مان هڪڙو ننڍڙو مثال ڏيانو. امام عالي مقام جو ذڪر پوء ٿو ڪيان، اڳ ۾ هڪڙو ننڍڙو مثال ڏيان ته هن هن پڙ ۾ محدث اعظم محدث مشوري شريف سيب اچي ويهندا هيا. تنهن زماني ۾ ڪيتري مجلس ٿيندي هئي، اهو فيض وڌيو آهي يا گهٽيو آهي ابا؟ ڳالهايو، ماڻهو چوي مزار ٺهي وئي، ماڻهو چوي قبر ٺهي وئي، سائو روضو ٺهي ويو، فيض بند ٿي ويو، در ختم ٿي ويو، الله جو قسم آ در بند نه ٿيو آ، اسٽيج تي نهار فيض ساڳيو نظر ايندئي جيڪو محدث اعظم وارو هيو. چئو سبحان الله. هي جيڪو الله ٿو فرمائي مان حياتي ڏيندو آهيان، مان الله زندگي ڏيندو آهيان، مان الله جياريندو آهيان، ڪيئن جياريندو آهيان؟ هي فيضان الله وارن جو جيڪي ويٺا آهن سامهون. ابا ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. سبحان الله منهنجي مرشد دلبر سائين مشوري واري سائين کي ياد ڪري شعر چيو. منهنجي دل چوي ٿي ته مان اهو شعر. سبحان الله سبحان الله هي فيض واري دربار آ هي فيض واري دربار آ تاج ڌڻي سردار آ واڳ وري دل ٺري اڄ مشوري شريف ۾. اي واڳ وري دلي اڄا مشوري شريف ۾. اي ڏسڻ وليء جو آهي سعادت ڪامل مرشد قاسم ولايت واه واه ڀلو ديدار آ چئو چئو واه واه ڀلو ديدار آ اي واڳ وري دل ٺري اڄا مشوري شريف ۾. اي پاڪ نبيء جو جنهن جلوو ڏيکاريو. ٿڪل نه ٿڪل نه لفظ سمجهجئين. پاڪ نبيء جو جنهن جلوو. ڏيکاريو، عشق ادب جو سبق سيکاريو، ڪامل سو قربدار آ. چئو چئو ڪامل، هٿ مٿي کڻي چئو، ڪامل سو قربدار آ، الله ڪامل سو قربدار آ، واه واه ڀلو ديدار آ، الله واه واه ڀلو ديدار آ، ڀاڳ وري دل ٺري اڄ مشوري شريف ۾. جنهن جي دل ٺري آ سو هٿ مٿي کڻي چوي سبحان الله. اي دلبر سائين جي آزي نيازي. منهنجا قبلا ڏاڏا سائين دلبر سائين جا والد گرامي حضرت قدوة الاولياء محبوب الاهي نور الله مرقده سلسلي عاليه نقشبنديه ۾ مشوري شريف وارن بزرگن جا مريد هيا. اسان وٽ به اهو سيني ۾ فيض آهي، متان چئو ته توهان ويٺا آهيو ته توهان ئي فيض وارا آهيو، الحمدلله هي سينو به انهي فيض سان ڀرپور آهي. اي دلبر سائين جي آزي نيازي مدني مٺو شل ٿيندو راضي روح ٿيو سرشار آ الله روح ٿيو سرشار آ ڀاڳ وري دل ٺري مشوري شريف ۾. هڪڙو دفعو گڏجي ته چورايو فيض واري دربار آ فيض واري دربار آ تاج ڌڻي سردار آ واڳ وري دل ٺري اڄ مشوري شريف ۾. سبحان الله سبحان الله هاڻي مان روزي سان آهيان مونکي اڃ به لڳي آهي منهنجو آواز نٿو نڪري مجبور ٿي پيو آهيان نه ته سڄي منقبت پڙهان. زندگي رهي ته وري سائين جي خدمت ۾ حاضر ٿينداسين انشاء الله. پڙهو صلي الله عليڪ يا. ٿڪل ٿڪل نه محبت وارو درود پڙهو صلي الله عليڪ يا. سبحان الله سبحان الله عجيب ڳالهه آ جيڪي قرآن جون هن فقير آيتون پڙهيون الله جو ڪلام توهان کي ٻڌايو الله جي ذات جو قسم آ جيڪڏهن توهان حيات امام حسين ڏي نهاريو مديني واري سائين جي شهزادي امام حسين جي زندگي ڏي نهاريو سائين جي جمال جلال حسن ڪمال سائين جي سيرت امام حسين جي زندگي ڏي او بچپن جيڪو نبي جي هنج ۾ گذريو آ جواني جيڪا علي جي پاڪ ڪلهي سان گڏ سهڻي گذاري آ جيڪو وقت پنهنجو 40 سالن کان پوء جو حضرت امام حسن سان گذاريو آ 10 سال جيڪي حضرت امام حسين پنهنجي جدوجهد ۾ گادي نشين بڻيا، محمد مصطفيٰ ڪريم جا جيڪو فيض پلٽين، جيڪا زندگي گذارين، جيڪا حياتي گذاري هين، تنهن جو مطالعو ڪيو، عملي زندگي ڏي نهاريو ته ائين محسوس ٿيندو ڄڻ هي آيتون نازل ئي امام حسين جي شان ۾ ٿيون هن. سبحان الله ماڻهو چوندا ته ڪربلا جو واقعو ائين ئي درپيش اچي ويو، اچانڪ ٿي ويو، يزيد بيعت گهري، امام حسين جواب ڏنو، پوء امام حسين مديني مان نڪتو، مڪي پهتو، مڪي مان نڪتو، ڪربلا پهتو، اچانڪ واقعو ٿيو. پٽ اچانڪ واقعو ڪونه ٿيو هيو، هي 50 سال مولا علي کان اڳ ۾ مديني واري سائين. سيده فاطمة الزهراء، مولاء ڪائنات حضرت امام حسن مجتبيٰ گڏجي امام حسين جي شهادت جي لاء تربيت ڪئي هئي. اسان جا ٻچا، اسان جو اولاد جيڪڏهن ڊاڪٽر ڪرڻو آهي ته ان جي تربيت ڊاڪٽري واري ڪنداسين. توجه آهي؟ پڙهائينداسين اهڙي اسڪول ۾ جتي ميڊيڪل سائنس پڙهائي وڃي، انجنيئر ڪرڻو آ تربيت اها انجنيئر واري ڪنداسين، جي حافظ قرآن آ گهر ۾ اهڙو ماحول ٺاهينداسين قرآن جو حافظ بڻجي، جيڪڏهن عالم ڪرڻو آ علم وارو ماحول ٺاهينداسين، ان جي تربيت اهڙي ڪنداسين ته ٻچو دين جو عالم بڻجي. حضرت امام حسين عالي مقام اڃا ڄاوا آهن، نبي جي هنج ۾ هن، منهنجي دلبر نبي ڪربلا جي تياري امان جي هنج ۾ شروع ڪري ڏني آ. سيکارين پيا ته ٻچا تيار ٿي جو 60 هجري 61 هجري ۾ توکي ڪربلا ۾ شهيد ڪيو ويندو. ماڻهو چوندا اچانڪ واقعو ٿي ويو، سنن ترمذي شريف کول، مديني واري سائين جو لڄپال نبي جو ٻچو حضرت امام حسين چار سالن پنجن سالن جو آ، راند کيڏندو کيڏندو حجره ام سلمه ۾ آيو آ، ابا توجه مون ڏي آ. حجره ام سلمه ۾ آيا، ان وقت جبريل وحي کڻي آيو هو. توجه! وحي کڻي آيو هو، ڪا وحي، قرآن جي آيت پئي نازل ٿئي. واه حسين تنهنجو شان! پيدا پيو ٿئي ته قرآن لهندي پيو ڏسي. جي جوان آ ته قرآن پڙهندي پيو زندگي گذاري. پر جڏهن شهيد ٿيو آ، سر نيزي تي آ، راڄ ڏسن پيا، قرآن جي تلاوت جاري آ. پر 1440 سال 1360 سال گذري ويا، اڄ به نهاريو ته حسين جي مجلس ٿي هلي ته اتي قرآن جي تلاوت جاري آهي. وري چئو سبحان الله. سوچ سوچ، غور ۽ فڪر ڪر، سمجهه لاڙڪاڻي وارا، ٿورو عقل ڌار، ڏس ته ڪهڙي مجلس ۾ قرآن ٿو هلي، ڇو ته جنهن مجلس ۾ قرآن هلي، پڪ ڄاڻ اها حسينين جي مجلس آ. سمجهو ٿا؟ سڄو ڏهه ڏينهن گذري وڃن قرآن نظر ئي نٿو اچي. ڍيٻڪ نظر اچي، رڙيون نظر اچن، قرآن نظر نه اچي. ڀانئبو ته غلط پٽڙي تي پيو ٿو وڃي. ادا، ڀاء، هٿ ٻڌي التجا ٿو ڪيانء، هن پاسي اچ، هي مشورين وارو فيض اچي ڏس. هتي هاء واڪا ناهي، هاء گهوڙا ناهي. صبح جو اٺين بجي کان وٺي هي سوا پنج ساڍا پنج ٿيڻ تي اچي ٿيا. هيترا سارا خطيب تقرير ڪري ويا. هر ڪنهن جي زبان تي الله جي قرآن جي تلاوت جاري هئي. خبر پئي ڪي نه ڪونه پئي ته ڪهڙا حسيني هن ڪهڙا يزيدي هن. سبحان الله توجه امام حسين وحي مبارڪ لهي پئي مدي منهنجي دلبر نبي کي جي ڀاڪر پاتو اٿئي نبي کي جو ڀاڪر پاتئين ته سائين به کڻي ڀاڪر پاتو. ڪيڏي مهل نبي جا ڳل پيو چمي، ڪيڏي مهل نبي وري حسين جا ڳل پيو چمي. تان جو امام حسين عالي مقام کي ڀاڪر پائي محبوبن پنهنجا چپ مبارڪ ننڍڙي امام حسين جي چپن تي رکيا. هاء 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 قربان وڃان امام حسين تان. راوي چوي ٿو ته ڪان اشبههم من الناس مديني واري سائين ۾ مديني واري سائين سان ماڻهن ۾ سڀ کان وڌيڪ مشابهت رکڻ وارا هڪڙو امام حسن هيو ٻيو امام حسين هيو. سبحان الله شبيه مصطفيٰ هيو جڏهن ابن زياد جي دربار ۾ سر حسين کڻي اچي آڏو رکيل. حضرت انس بن مالڪ راوي آ، سر ڪٽجي ويو، نيزي تي کڻي ۽ ابن زياد جي دربار ۾ آڏو رکين ته ابن زياد جي هٿ ۾ لٺ هئي، لٺ کڻي امام حسين جي چپن تي رکيائين، چپن تي رکي چوي ٿو واهه جو حسن آ. حضرت انس ٿو فرمائي مان اتي ويٺل هيس، رڙ ڪري چيم او پليت لٺ پري ڪر، پنهنجي لٺ هٽاء، نه ٿو نهارين، ان چپن تي مون پاڻ پنهنجي اکين سان ڏٺو هيو ته محمد مصطفيٰ حسين جا چپ مبارڪ چمندو هيو. سبحان الله وحي لهي پئي، جبريل چيو يا رسول الله ڏاڍو وڻيو ٿو، حسين سان ڏاڍو پيار اٿو. سائين جن فرمايو ڇو نه پيار ڪيان او جبريل ڇو نه پيار ڪيان هو بدعة مني حسين منهنجي جگر جو ٽڪرو آ. عرض ڪيائين يا رسول الله ايڏو پيار ٿا ڪيو، ايڏو دل ٿا لايو، خبر اٿو توهان جا امتي، توهان جي ڪلمي پڙهڻ وارا هڪڙي ڏهاڙي ان شهزادي کي قتل ڪندا، رت وهائيندا، ان کي شهيد ڪري ڇڏيندا. سائين جن فرمايو الله هائو جبريل منهنجا امتي مون تي ڪلمي پڙهڻ وارا منهنجي ٻچي کي شهيد ڪندا. هائو يا رسول الله تنهنجي ٻچي کي تنهنجا امتي شهيد ڪندا. توهان چئو ته ڪربلا جي مٽي آڻي توهان کي آڏو پيش ڪري ڏيکاريان. جبريل ويو آ ڪربلا جي مٽي کڻي محبوب جي ٻڪ مبارڪ ۾ رکي آ. سائين جن اها سونگهي. سائين فرمايو هن مان ڪرب و بلا، هن مان ريح من ڪرب و بلاء، هن مان مصيبتن ۽ ڏکن جي بوء ئي پئي ٿي اچي. پوء سائين جن اها ٻڪ ۾ مٽي جهلي ۽ حضرت امام حسين کي هنج سان لاتو. ٻاهر نڪتا ان حال ۾ جو نبي جي اکين مان لڙڪ پيا وهن. رحمت للعالمين نبي روئن پيا. گهر واريون جمع ٿيون، امهات المومنين سيده عائشه صديقه عرض ڪيو، يا رسول الله ڇو رنا آهيو؟ آقا ڪريم فرمايو، عائشه خبر اٿئي هاڻي هاڻي جبريل آيو، هاڻي هاڻي چئي ويو آهي، منهنجي ٻچي کي منهنجا امتي شهيد ڪري ڇڏيندا. روئندا روئندا اها مٽي کڻي ٻاهر نڪتا، حسين هنجهه ۾ آ. او مولوي صاحب تون چوين ٿو غم حسين ۾ روئڻ جائز ناهي، امام حسين جي محبت ۾ اکين مان لڙڪ وهائڻ جائز ناهي، هيء حديث ڪڍ ته اسان چئون جائز ناهي، نه ته توکي روئڻ نٿو اچي، تنهنجو نصيب آ عاشق جي روئن، اکين مان لڙڪ وهي اچن، اهو الله وارن ۽ مديني واري سائين جي سنت آهي. روئندا روئندا رحمت للعالمين آيا. ابوبڪر صديق بيٺو، حذيفه بن يمان بيٺو، سلمان فارسي بيٺو، حضرت سيدنا بلال بيٺو، عرض ڪين يا رسول الله ڇو ٿا رو؟ آقا ڪريم جمع غفير صحابه جو بيٺو آ، شهادت حسين پاڻ ٿا بيان ڪن، اي منهنجا امتيو، اي منهنجا يار يار غار ابوبڪر، منهنجا امتي منهنجي ابوبڪر کي شهيد ڪري، منهنجي حسين کي شهيد ڪري ڇڏيندا. جڏهن نبي رنو ته ابوبڪر و عمر، حذيفه، بلال، سلمان رضوان الله عليهم سڀ روئڻ لڳا ۽ خبر پئي غم حسين ۾ روئڻ نبي جي به سنت آ اصحابن جي به سنت آهي. وري چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا ۽ ميدان ڪربلا ۾ ڏهين محرم جي رات. وفاداري تي شڪ ٿا ڪيو نه؟ حضرت امام عالي مقام ڏيئو اجهايو، پنهنجي ساٿين کي فرمايو ته ابا توهان مان جيڪو وڃڻ چاهي تنهن کي اجازت آ. ابا ٿڪجي پيا آهيو توهان هاڻي؟ توهان کان وڌيڪ مان ٿڪو آهيان، بس هي آخري واقعو بيان ڪري مان دعا جي لاء سائينجن کي عرض ڪنداسين. توجه. مان ته ساڍا پنج ڪيو ويٺو آهيان. توجه ڏيو هڪڙو هيڏي هيئن ته هلي گاڏي. صلي الله عليڪ يا يا رسول الله. محبت سان پڙهو صلي الله عليڪ يا يا رسول الله. عرض پئي ڪيم، ڏهين محرم جي رات آ، مديني واري سائين جو شهزادو امام حسين پنهنجي هڙني ساٿين کي خيمي پاڪ ۾ جمع فرمايو آ، فرمائن ٿا، منهنجا ساٿيو رات جو آڌو حصو گذري چڪو آ، سڀئي گڏ ٿيا آهيون، توهان جي خدمت ۾ عرض آ ته ظالمن جي دشمني مون سان آهي، مون سان وڙهڻ چاهين ٿا، منهنجو رت وهائڻ چاهين ٿا، مون کي نقصان پهچائڻ چاهين ٿا، اي منهنجا ساٿيو! توهان مان جيڪو وڃڻ چاهي وڃي هليو، روانو ٿيڻ چاهي هليو وڃي، نه هتي پڇا ڪندومانس، نه قيامت ۾ پڇا ڪندومانس، منهنجي اجازت اٿس، وڃڻ چاهيو ته هليا وڃو. مان ڏيئو اجهايان ٿو، بتي بند ٿو ڪيان، اوندهه ۾ هليا وڃو، ڪو نه ڏسندو. سيدنا امام عالي مقام هڪڙو دفعو ڏيئو بند ڪيو، وري ٻيو دفعو ڏيئو بند ڪيو، ٽيون دفعو ڏيئو اجهايو آ ته حضرت حبيب بن مظاهر ڪراڙو صحابي اٿي بيٺو، هٿ ادب جا ٻڌي ٿو عرض ڪري سائين بتي ڇو ٿا بند ڪيو؟ توهان ڀانئيو ٿا اسان توهان کي ڇڏي وينداسين، توهان جو ساٿ ڇڏي ڏينداسين، توهان کان پري ٿي وينداسين، اسان ته سرن جا سودا ڪرڻ جي لاء آيا آهيون. اوهان توجه ڏيو مون ڏي. اهي حسين جا حبدار هيا ۽ مان چوان ٿو ته حسيني وفادارن جا جهڙا ٻيا ڪي وفادار هيا ئي ڪونه. سوال امام حسين جي ساٿين تي ئي نٿو کڄي سگهي. عجيب ڳالهه آ، اڄ جو ڊالڊا جي پيداوار چوڏهين صدي ۾ بيدي مان هاڻي نڪتو آ، سو ٿو چوي ته نبي جا ساٿي نبي کي ڇڏي ڀڄي ويا. ائين ممڪن آ؟ جي حسين جا ساٿي نٿا وڃي سگهن ته نبي جا ساٿي ڪيئن ويندا؟ هيئن نبي سهڻو امر ڪري سر ڏيڻ جي لاء ته لکين عاشق نڪري اچن. پر مان ائين ٿو چوان، هڪڙو توجه ڏيو، توجه، سڀا دليون حاضر ڪيو. هينئر مشوري شريف مان قاسم ولايت، فخر الاولياء، محدث اعظم مشوري شريف نڪري اچي. هن جناح باغ جي عاشقن کي چوي، ڪهڙا ڪهڙا آهن جيڪي جهاد جي لاء منهنجي نالي تي سر ڏيڻ جي لاء ايندا، ٻڌايو توهان ڏيندو سر؟ هٿ مٿي کڻي، هٿ مٿي کڻي اعلان ڪيو. مرشد چوي، سر ڏيڻ جي لاء مان ته ٽين پيڙهي ۾ آهيان، مريد به ناهيان. الله وارو چوي، الله جو قسم آ، مان پنهنجو سر سائين جي قدمن تي گهور ڪيان، ٻيا ته وڏي ڳالهه آ. جي مرشد چوي، عاشق ديوانا جهڙا سڀئي پروانا ٿي وڃن. محمد مصطفيٰ چئي، ابوبڪر پوئتي رهندو، عمر پوئتي رهندو. منهنجي مرشد دلبر سائين شعر چيو آ. چئو سبحان الله ته شعر پڙهان. اي سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا الا سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا ڪيئن پير ڪندا پٺتي. ڪيئن پير ڪندا پٺتي محبوب جا مستانا سر ساهه ڪندا صدقي محبوب جا ديوانا راهن ۾ رڙندا آهن جن جلوو يار ڏٺو. راهن ۾ رڙندا آهن، جن جلوو يار ڏٺو، جن پيار مان پيتا آهن، جن پيار مان پيتا آهن، ڪي پريت جا پيمانا، سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا. سبحان الله حضرت امام عالي مقام سيد الشهداء امام حسين فرمايو سڀئي هليا وڃو حضرت حبيب بن مظاهر چيو سائين اسان نه وينداسين پهريان سر ڏيڻ جي لاء حبيب حاضر ٿيندو. سکڻي دعويٰ ڪونه ڪين، سکڻو التجا ڪونه ڪين، سکڻو رڙ ڪونه ڪين، جو سڀاڻي درد ڏسي مڙي وڃن. ڏهين محرم جو ڏهاڙو آيو آ، ساٿي جمع ٿيا، ساٿي، احباب، پٽ ٻار جمع ٿيا، ائين پيا اچن، ائين پيا حسين تي پيرو ڏين، ائين پيا چوڌاري ڦرن، جيئن احد جي ميدان ۾ نبي جا اصحابي محبوب جي مٿان پهرو ڏئي رهيا هيا. چئو سبحان الله. تير اچي ته حسين کي نه لڳي، تلوار جو وار ٿئي ته حسين کي نه لڳي، اسان جو سينو حاضر ٿئي. واري واري سان شهزادا قربان ٿيا، واري واري سان عزيز قربان ٿيا، دوست قربان ٿيا، ساٿي قربان ٿيا، سڀ قربان ٿي چڪا، منهنجو آقا امام حسين اڪيلو ميدان ڪربلا ۾ بچيو آ، تني تنها حسين ابن علي آ، ڪو ساٿي ناهي. ناهي، ڪو يار ناهي، ڪو مددگار ناهي. ان وقت حضرت امام عالي مقام ميدان ڪربلا ۾ خيمن جي دروازي تي بيٺا هيا. اندران بي بي سائڻ آئي آ، اچي عرض ڪيائين، قبلا! ننڍڙو علي اصغر آ، اڃارو آ، پياسو آ، او سائين! ٻيو نه رڳي علي اصغر کي پاڻيء جو ڍڪ ملي ته پياس اجهي وڃي. اسان پاڻي نه پيتوسين، خير آ، پر ٻچڙو ڇهن مهينن جو آ، ٿڃ باقي نه رهي آ، اڃارو آ، پياسو آ، ٿورو پاڻي آڻي ڏيو ته حسين جو ٻچو پاڻي پي وٺي. حضرت امام حسين علي اصغر کي کنيو آ. سائين فرمايو، گهر وارن کي ظالم هن. تهمت هڻندا، مهڻو ڏيندا، تير هڻندا، پاڻي ڪونه ڏيندا. حسين کي يقين هيو. پر اتمام حجت جي لاء، حجت پوري ڪرڻ جي لاء امام حسين علي اصغر کي کنيو. ميدان ڪربلا ۾ آيا، سائين جي دربار آ، حسين جو جلوو سامهون آ، الله جي حسين اکين جي آڏو هجي. سبحان الله ته ماڻهو سر جا نذرانا پيش ڪري پر ظالمن امام حسين جي عزت نه ڄاتي، حسين جي محبت سيني ۾ نه ورتي. سائين جن فرمايو، ابا ڏوهاري کڻي مان هجان، مون توهان جو ڏوهه ڪيو آ، مون کي پنهنجو گنهگار سمجهو ٿا، مان کڻي ڏوهاري آهيان، منهنجو ٻچو توهان جو ڪهڙو قصور وار آ، هن توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آ، هن کي پاڻي ڇو نه ٿا پياريو؟ پاڻي نه مليو، هڪڙي پليت تير چٽيو آ، تير اچي علي اصغر جي ڳچي مبارڪ ۾ لڳو آ. تير نڪرندو امام حسين جي بازو اطهر ۾ لڳو آ، رت مبارڪ وهيو، حضرت امام حسين واپس موٽيا، علي اصغر جو لاشو مبارڪ کڻي خيمي جي ٻاهران نياڻيون نهارين پيون ته علي اصغر ويو هيو روئندو، ويو هيو لڇندو تڙپندو، آيو آ ته خير سان پيو اچي، روئڻ بند آ، تڙپڻ بند آ، حضرت سيدنا حسين کڻي امان جي هنج ۾ رکيو. امان کي چيو، سائين حسين پاڻي پيتو يا نه؟ علي اصغر پاڻي پيتو يا نه؟ سائينن فرمايو، پاڻي پيتن، ناني نبي جي هٿ مان ڪوثر جو پيالو پي آيا آهن. الله اڪبر الله اڪبر. ۽ جڏهن جسد مبارڪ ڏين پيا ته اوڏي مهل لڙڪ وهائي فرمائن پيا، اللهم انک تري ما صنعوا. اي منهنجا مولا، اي منهنجا ڪريم رب، توکي خبر آ، تون ڏسين پيو ته هنن ڇا ڪيو آ، اسان نبي جي ٻچڙن سان هنن ڇا ڪيو آ. ۽ تيار ٿي ميدان جهاد جي لاء ويا ۽ خيمي جي دروازي تي جڏهن پهتا ته دعا پيا گهرن، يا رب لا ترڪني وحيدا. جڏهن علي اصغر شهيد ٿيو ته اها دعا سائينن پڙهي، يا رب لا تترڪني وحيدا بين اناس اطهر والحجود، اي منهنجا مولا ماڻهن ۾ مون کي اڪيلو نه ڇڏجان، مون کي ماڻهن جي حوالي نه ڪر، او منهنجا مولا مان تنهنجو ٻانهو آهيان، مان تنهنجو عبد آهيان، مان حسين تنهنجو آهيان، مون کي تنها نه ڇڏجان. آواز آيو دلگير نه ٿي حسين ان ربک معي وارو اعلان ياد ڪر ته الله توسان گڏ آهي. آواز پيو اچي لا تحزن ان الله معنا غم نه ڪر حسين ڏکارو نه ٿي حسين صبر ڪر جو الله اسان سان گڏ آهي. ٻچڙن کان موڪلائين، ڀائرن کان موڪلائين، ڀينرن کان موڪلائين ۽ ميدان جهاد ڏي رحمت للعالمين جي شبيهه جهاد جي لاء پئي. توجه ڏيو ابا. جيئن جو خيمي جي دروازي تي پهتا ته گهوڙي هلڻ ڇڏي ڏنو. گهوڙو اڳيان نه پيو وڌي. سائين فرمايو گهوڙا هل، ڇو نه ٿو هلين؟ آواز آيو، البدايه والنهايه جي روايت آهي ته حضرت سيدنا امام حسين جو گهوڙ طبري جي روايت آهي حضرت امام عالي مقام رڪجي ويا، گهوڙو جو بيهي ويو ته گهوڙي ڪنڌ هيٺ ڪيو گويا ڪه اجازت پيو گهري، سائين ڪيئن وڃان جو سڪينه سامهون بيٺي آهي. سائين جن گهوڙي تان هيٺ لٿا. سڪينه ڀاڪر پاتو آ، او ابا حسين، او ابا حسين، جيڪو ميدان ۾ ويو آ واپس ڪونه وريو آ، ڀائر ويا واپس ڪونه آيا، چاچا ويا واپس ڪونه آيا، اسان کي پاڻي نه کپي، اسان کي ماني نه کپي، اسان پياسيون رهنديونسين، اڃاريون رهنديونسين، مسافرياڻيون رهنديونسين، سفر ۾ وقت گذارينديونسين، پر ابا تون وڇوڙو نه ڪجان، تون تنها نه ڇڏي وڃجان. سائينن فرمايو، او زينب! منهنجي نياڻي سڪينه جي پارت هجئي، جو منهنجي وڃڻ کان پوء گهڻو ياد منهنجي سڪينه مون کي ڪرڻ واري آ. هيء منهنجي زبان آهي، منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان آهي، منهنجو قلم هر حور حسين کي هار وڌا. الله هر حور حسين کي هار وڌا. هر حور چئو چئو هر حور حسين کي. سڀئي سڀئي گڏجي چورايو هر حور حسين کي. چئو چئو هر حور حسين کي. وئي ڪربل بڻجي باغ ارم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان آهي منهنجو قلم پڙهو صلي الله عليڪ يا. مٺا الله تعالي شهيدن جي طريقي تي عمل جي توفيق عطا فرمائي. منهنجا ڀائرو منهنجا دوستو قصو طويل آهي منهنجو منهنجو هاڻي مان توهان نه ٿڪايو مان ٿڪجي پيو آهيان الله توهان کي شاد ۽ آباد فرمائيندو رب توهان کي سلامت رکندو مٺا اهل بيتن جي طريقي تي هلو اهل بيتن جي رستي تي هلو بي ايماني واري واٽ نه وٺو ڪوڙ نه ڳالهايو چوري جا ڪم زوريء ۽ ظلم جا ڪم، بڇڙا ۽ برائي وارا ڪم سڀ ڇڏي ڏيو، ڪم اهو ڪرڻو آ جنهن ۾ مديني وارو سائين راضي رهي. اڄ اسان حسيني حبدار ته سڏايون ٿا پر نماز نه ٿا پڙهون، نماز اسان کي نه ٿي وڻي، فجر اسان جي ننڊ ۾ گذري وڃي، ظهر ۽ عصر اسان جي ڪمن ۾ گذري وڃي، عصر عشاء سائين منهنجا ڪچهرين ۾ گذري وڃي، مٺا امام حسين جو طريقو اهو ناهي جو نماز نه پڙهين، الله وارن جو طريقو اهو آ ته پنج وقت نماز پڙهي ڏيکار. جيڪو نماز ڇڏي ٿو ڏي، تارڪ الصلوة ملعون، نبي سائين فرمايو نماز ڇڏڻ واري تي الله لعنت ڪئي آ، تارڪ الجماعت، جيڪو جماعت نماز ڇڏي ڏي، يمشي علي الارض والارض تلعنه، هيئن زمين تي بي نمازي هلندو آ، زمين ان تي لعنت ڪندي آ. وتارڪ الجماعت ينظر الي السماء والسماء يلعنه جڏهن آسمان ڏي بي نمازي ڏسندو آ آسمان ان تي ڦٽڪار وجهندو آ رب جي ڪا مار پوئي رب جي زمين تي ٿو رهين ۽ نماز نٿو پڙهين. واعدو ڪيو ته پنج وقت نماز. نماز پنج وقت پڙهو، حلال کائو، حرام نه کائو، پنهنجي پيٽ کي جهنم جي باهه سان نه ڀريو، وياج نه وٺو، هر شهر سنڌ جي هر شهر ۾ وياج عام ٿي ويو آ، گلي گلي ۾ واڻيا وٺن رپئي تي اٺانا، مسلمان رپئي تي ٻه رپيا وياج ٿا وٺن. هڪڙو رپيو وياج جو جيڪو کائي، آقا ڪريم فرمايو آ، توجه ڏيو حديث ٻڌو، حديث ٻڌائيندي منهنجا لڱ ڪنبن ٿا، نبي سائين فرمايو هڪڙو رپيو ڪو وياج جو کائي، هوڏانهن ڪعبي جي اندر پنهنجي سڳي ماء سان زنا ڪري، رپيو وياج جو اڃا وڏو گناهه آهي. وياج وٺن ٿا وري ٻين کي صلاح ڏيندا توهان به وياج وٺو امير ٿي ويندؤ. شرم ناهي حياء ناهي. واعدو ڪيو حلال کائينداسين، رشوت نه وٺو، دوکي بازي نه ڪيو، ڪوڙ ڪپت نه ڪيو، واپار ۾ ڪوڙا قسم نه کائو، ملاوٽ نه ڪيو، ماپ تور ۾ ڪمي نه ڪيو. منهنجا مٺا توهان مسلمان آهيو، ماڻهو توهان جي ايمانداري جو مثال هجن ته واه واه جو مشوري واري سائينء جو عاشق آ جو ان جهڙو ايماندار سڄي لاڙڪاڻي ۾ نظر نٿو اچي. ۽ خدا جي عزت جو قسم آ ته جيڪو سچو سهڻي جو پڙهايل هوندو سو شيطان کي ته ٻج ڏيندو ٻچو ڏيندو ان جي رستي تي نه هلندو ان جي وک وک مديني واري سائين جي رستي تي هوندي. ڏاڙهي سنت مطابق رکو، منهنجا مٺا مٿو اگهاڙو نه ڪيو، هي جيڪو تاج مرشدن توهان جي سر تي رکايو آ، ان جي لڄ ڪيو، ان جو ڀرم رکو، ان جي عزت رکجو، اهو پائي وري گناهه جو ڪم ڪرڻ وڃي، اها لڄ ڪجئين ته ڪهڙي سونهن، ڪهڙي نور، ڪهڙي سهڻي صورت واري سائينء جو تاج مٿي تي رکيو ٿو وڃان، جيڏي مهل ڪوڙ ڳالهائين توڏي مهل حياء ڪجئين، منهنجا مٺا نصيحت پرايو، عمل وارا ٿيو، خصوص بالخصوص جيڪڏهن عمل نصيب ناهي، الله وارن جي صحبت ۾ اچو، پنهنجي مرشدن سان تعلق قائم ڪيو، پنهنجي پير سان تعلق قائم ڪيو، جنهن جو تعلق الله وارن سان آهي، پنهنجي مرشدن سان سچو آ، الله جو قسم آ ان جي ٻيڙي لڏندي انشاء الله ڪڏهن نه ٻڏندي. عمل وارا ٿيو، نيڪ صالح ٿيو، سدورا ٿيو، قبر ۾ پهچون، حشر ۾ پهچون، امام عالي مقام امام حسين سوال ڪري ته مون جنهن دين جي لاء ٻچا قربان ڪيا، جنهن دين جي لاء سر قربان ڪيو، تو ان دين تي ڪيترو عمل ڪيو آ؟ ته عزيز ائين نه ٿئي جو ڪنڌ جهڪائڻو پوي، اکين مان نير وهائڻا پون، نه نه سائين پڇا ڪري ڪيترو عمل ڪيئي ته تون. ڪنڌ مٿي ڪري چيو، سائين سڄي زندگي حسين جي نالي تي قربان ڪري آيو آهيان. بلڪه سائين پاڻ فرمايو، اوري آ لاڙڪاڻي جا عاشق ته توکي پاڻ سان گڏائي جنت ۾ وٺي وڃان. او مٺا عمل ڪر، نيڪ صالح ٿي، سدورو ٿي، الله راضي ٿئي، الله جو حبيب شل راضي ٿئي، الله منهنجو چوڻ، توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. وما علينا.